کاکا جیم کی وی د کیر ډانګ نه خطا ورکا دا یو خدای چې دنه چی شوی دی ځان را سم چې مریض به مور نه وي خو ځان وی سوایم خل سترګ ورته واسترګ د چوتو ورته بس وی حرکه ایده او پاند ته می سی خوي خو استاد ون آی ټینک یو ویری ما مګر لایو د سره شیر کای لایو د سره شیر کای دبل اے انت زیاده ولا والله يا ماجد انا ما اريد اكون في قلبك، تعرف ليش؟ لان قلبك معفن، عرفت علي؟ انت روح حق الصفرة، انا عارف انك جاي من عند الصفرة، كافي عليك الصفرة، عرفت علي؟ الصفرة ما ترندات، كافي عليك، انا ما احتاج ادش قلبك، انا ما ادش الا القلوب النظيفة، اما القلوب الوسخة مكانك. باي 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 ماجد، باي باي. كله نفرات سو في دبل اوكي ابو هزاع اوكي ما منيت ما متريلا ها وات وين ما كان انت تسوي درايفنج داخل شارع وين بعد تسوي درايفنج كيف يعني تسوي درايفنج هذه سوم بايتين ما قالوا دبل تدي سكاي لايف دي سير كاي اي والله خلونا نتسلى عليه ما تخلونا واحد سوي خبكم سوي خبكم يا لا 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 حبيبي انت ما تجيب حتى 3000 مع نفسك سوي 3000 في خبكم ايه حتى سكور دبل ما يجي انت هذا دبل تاب الجولة ماما انترا تعال سوي ايه فكر انا في خوف من دنيا انا ما في خوف نفسك سيد احمد زيار تا نشتا مشكل دبل تدي سكاي كاري دبل تيف دي سكا كاري تا دي بدا غك دونا وشا بدا سومباي كي دبل تيف دي سكا ما غيريو والله ليش تعطي حاضر بهزع يا ابو خلينا نتسلى خلينا نتسلى بدا غا يخو كي رغلو شادو دا كا شادا ورداي شاهد شاهد دور شاهد دوار دي كتا شاهد ورتو التكبيس يا جماعة التكبيس والشير التكبيس والشير تكبيس وشير تكبيس وشير يعني حقيبة ألف على عشرين شخص تكبيس وشير مجبورين مدى بدران غير خواستي دو أرحب يا باب القمر انت كم عمر ما منين ترى انت ليش يريد معلوم عمر مالنا انا يريد انا سؤال حق انت why you are asking me انا ليش ترتيب شو مشكلة شبابة سو انت شباب مال كلام مال بوداي مال ماما مال كلام مال ليت لايك جلوس كلام وات ما مال سو كلام انت ايه ارحب غدوة كلام انت مال مال شباب صوت يعني مال شكل ماما سمسم مالانا يعني انا سمسم ماما مال انت؟ ايوه ايوه اه زين زين اوكي الحمد لله دنيا ويلكم دبل تيب دي سكاي مال غاري لاي خليل انت ديخو اه بدال اقول قربان دشام اخيري كي قلو كنت تعرفين يوم شليت هذا الرموش الحين عيوني الحمد لله اوكي دوكي دو سنباي جار دشام سنباي نمي ماكي دبل تيب دي سكاي مال غاري لاي بسر شير كي سيدو ستورو دي جباء ستورو مقر اشتاكا سنوي بال والله يا شليت وقفت في الدروز الرموش عيوني عيوني يا بدي الحمد لله دبل ايه ويلكم والله يا غدغد ان الحمد لله عيوني تمام الحين بكا سوني يقبل مالكاريو دباك بدون كامون ما علي امون ماشي شو بنسوي يا مون شو بنسوي يا مون احنا صابرين ومحتسبين عند الله يا مون وايد اشياء يا بعد راسي تحملي نفسي يا مون شو بتسوين يا بعد قلبي مالكاريو دبل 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 ولا جواكاري والله شو سوي يا مون ما علي ماشي سومباي سومباي جلوزيس ولا جوا ارحب وشهاب ارحب محمد ارحب عيال منورين جميعا جايز دبل يا اخي دبل دبل يا عيال دبل يا سومباي ارحب يا سومباي مالقري طول دبل تيب لايف شيرينج وكاي خليلا قول لهم كاتشات تو باستا غفل عنك قول ارحب يا سومباي حي عينكم حي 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 مالكو بستار كرور شي مالغاريو كاري طول دي سابلو كي دا سومباي بنو مكاون شي دا طول دي سابلو كي مالغاريو حي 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 محمد حي جايز دبل دبل ارحب يا ابو شهد انتوا كيف تعرفون ان في حقيبه في البيت؟
شو؟ No, I'm talking to my people. شو ماي بيبل؟ انت شو شغل؟ انا شغل تيتشر. تيتشر وين مكان؟ داخل سكول ارحب باماراتي. معلوم تيك توك انا في تيتشر مال تيك توك. اوكي سووا ملانا اولاد سوي في مدرسه يجي سووا انت مساعده ولا ملانا ولا ما في مساعده؟ اوكي خلاص ما في مشكله. شو يريد انت مساعده؟ شو يريد تعليم؟ مال سووا مال مدرسه سوي في ترتيب مال سكول. وين ايه؟ مكان سكول؟ سكول داخل تيك توك انا اسوي، انا كلاس داخل تيك توك يسوي. سو سكول تيك توك انا اسوي فيه استاذ من المديريه مال انا. انت شو هذا شكل يا خجي يا ابوي انت مع نفسك؟ يا لا هذا ما في، هذا شكل ما في يا صديق حبيبي. يس حبيبي كم تو دبي. ما شاء الله ما شاء الله، انت هذا زاده جميله. منو؟ انا اقول ضروسي، ما حد حنني في ضروسي الا انت، ترى ما حد حنني الا انت، ما حد حنني الا انت يا ولد. شفتي يا غدير؟ ومرة بغيم اذا كمان شغل ويام. شو؟ يعني يو سي ما شاء الله. ايوه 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 اوكي ماما. زهيد خان ويلكم وغيره ونشتا تيك تيك دريزر بلاي وكي تيك تيك بنشمنت بوكو. انت سنسن مالسون يا شاكا كاي وات مالسون يا شاكا كاي مالوم وات يعني يعني خرمة زيادة قرقر كتير. منو انا خرمة زيادة قرقر؟ لا انت ما في هذا مال سو مال اوكي يلا ما في زلانة. يلا باي. اوكي باي باي جان دشا بيدل بلتي تروح لتوسرا يدل يخلصا اغانا شكرا بنشمنت. افغان کلیر ویلکم. ته چیرې ورکې کلیر؟ ته د ته خو داسې شه چې بیسته کرخېږي. خدای دې وشرموه چې بیسي تونه زه یې تورې وینو ډاک یم. امانه ټینک یو ویری مچ. ای داسې د بلاک نه کوم بله طریقه یې نشته هغې. السلام عليكم. وعليكم السلام. كيف حالك؟ برابر. لا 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 मेरे सामने बकवास नहीं करनी. बकवास नहीं करेगा. सीरियस होके मैच खेलो मेरे साथ. ओके मैं गालियां भी देती हूँ पता है. हाँ मैं गालियां भी देती हूँ फिर बंदे को. गाली भी तुम करेगा कसम से. आम भी इधर से तुमको देखेगा. ओके हमारा कितना मेहतर वाला है. पनिशमेंट क्या है? बकवास नहीं करो. पनिशमेंट क्या है बताओ? तुम्हारा क्या पनिशमेंट? पनिशमेंट तुमने ये पूरे जितने कपड़े पहने हुए सारे फाड़ने हैं. ओके तुम भी से पूरा कपड़े. हाँ ठीक है. दूसरा पनिशमेंट है शावर लेगा पूरे दो मिनट तक. तुम भी शावर करेगा. ओके ठीक है. तीसरा पनिशमेंट तुम 10 मिर्चे खाएगा. ओके तीसरा पनिशमेंट तुम्हारा ये भी, तुम इस सिस्टम के अंदर 2 अंडे सारा काम करेगा. ओके ओ बकवास नहीं करनी मेरे साथ. ठीक है तुम्हें मैंने तुम्हें इस सिस्टम के सारा काम. भाग जाओ सीधा जाओ. तुम मेरे लेवल के जाओ जाओ. दिमाग में नहीं खराब करो. ओके चले जाओ. दोलता विस्की सेर तक दिमाग में खुरू पावे. Hi, how are you? I am good. Mr. Ahmad Sawalina, the jury today. Punishment, be okay? No, ji, punishment nasu. Why is it not? मैं पनिशमेंट नहीं करूंगी. ना पनिशमेंट के बेटा पे करेंगे तुम. सही था सही था. मतलब डेरा खुली शेवी है दिन खाने जान चे तवरा का वेदा सवा.
کاش دم لیمو ایس کریم دا شي خندو دا کا خلاخه ده چې خدای دې کیناره چې غوړې شاین په طرف او تعالی پاندا باندې ډبل ټیپ دې سکه ملګری او مای ډبل ټیپ والا ماشاءالله اے ته په ټوټه زادو نه ځای زما نیازی پٹھان خو نیازی پٹھان ماشاءالله سترګې دې ښکلې دي انګ به تم خوبصورت اے اجا کی کرې تم ډیر منانا مې اسلام آباد څنګه وځلا دا چې په څه سپینو منا کې نه سای دوی سم رمه راغړا و بل وخت دانه منا ونه کې سپای انسان غول خوري چې تیم لای تر ته به ور دانه به اوقات ته تو دومره اوقات شې ته نه رمه لای پوې نه پر په دغه وخت په ناکه داده کې غلط کمن کې ډبل ټیپ دي سکای حسن ثینک یو سو مچ ګایز دا خې می خو دې کې دی ول بنوي هغه دا بیا په لو کړه ویل نه په لوش بچیا مستر احمد بچی په لوش وی دا ورته دې څه کوي مګر فینیشمن 5000 ټکا کیت نه بیه 5000 تم دو پنځه شیر بلیو مې نه کومه پنیشمنت اور بتاو خو خطرناک پنیشمنت به نه درګه دا سلوش لو پنیشمنت به دیګه نو پنیشمنت اونلی فرندلی میچ اونلی فرندلی میچ خو ودا ته کله دې کنه خطا فرندلی میچ پلی کنه Guys, guys, open the double. Guys, open the double. Milke, guys. Open the double. Sameer, Sameer Khan, open the double. Please, guys, milke. Guys, milke. Guys, double open. Guys, double open. One more, guys. Sameer Khan, please, one more. Guys, one more. 5,000 support. What's the support?